ትመጣለች ፈታ بسلام دي بسلام وي ماشي عربي وفاسق طلبي كده بلد حنوص حالتك انت تصاوتها ወይ ደግሞ ዝም ብዬ اوكي وصل زيد حتى بعد غوصي اي وصي بعد غوصي بعد خندق متخ بعد غوصي وابدا تخمت خندلخن وبعد غوصي دخلي بعد غوصي كل غزانا متخ كاو غزانا توصني كسخيقي ما قاي وصل ما توصي احنا اللي نوصي كلنا بقى كيف نتصاوت ولا جيم ولا ناخذ صوت الجيم هاي خل تقطع لنا تكون ديزي تقطعك متاكيد يا اخي كده بدي وصيا اخذت وصلنا نقولنا وصلنا بركه سلام لا تقول يا دار تصدي الله هم قال عينت وصل عزيز وصي حداقي مريم بقدم يصرف اقيم قني يا اخي مونيكا حداقي انس للفوريك للفوتيك وصي اي وصي لك لو صيغ ما تخني وصي She's cursing you off. Oh, Aswa Balagik Alani. No, Daisy. لا أنا game play no. No game play. جانا. أتفرج ما قلت أمهم موسي كونت فلتس. خما خلنا منو عليه خما خلنا منو على أعطي أطلماني. كتاي من ما عنده عشي كاب حداقي حما أنا قرك ناقرك يا. أبي ما الحاسة كنت أقول له حداقي. وصل الحرام وصي. أيوة طي. ما قلت أنفرا. خلاص ولا اسمه يدخلني. بلوك يا خالصك. ولا شو عليه وش بلوك غيره ولا. أيوة شو ديزي كنت بي سالم اوصلني يلي موطات ما تشيلو مغبات ብቻ ነው የምትችለው ገብታ መውጫ አጣቀው እዩ እንግዲህ كيف ይቻላል ከመንደሷ እቺ ብሎ ሞኒካ እዩ እንግዲህ አሁን እቺ አስመራ የኤርትራ ልጅ ትባላለች ከሐሁረከ የመጨረሻኺ ምሽግ ቢሆን እኔ ገብታ ወጣለች ወይ ምሽግ ሳዋቢው ሳዋው ወላው ታይሉ ሳዋት ትቆንሲ አቲያ ሰላሚዳ ወጣንያ አው አንተ ልንገርህ እኔ ጌም ተጫውቼ አላውቅም ትለሱ ነው አንወጣም እዚህ ከስንት ዓመት ትግል በኋላ ቆሞ አዩት ኤርትራ ሀገር ስትሆን ጌታቸው ሀገር ስትሆን ትግራይ ቆሞ ማየት አለበት እንዲህ ያዋረዳት ትግራይ እንዲህ ያዋረደው የትግራይ ሰራዊት እንዲህ ያዋረደው የትግራይ ትግል ቆሞ እንደ ቢተወደድ አስፋ ወልደ ሚካኤል ትግራይ ሀገር ስትሆን ማየት ፈልጋለሁ ጤና ሰጥቶት የምሬ ነው በጣም ምኞታችን ጥሩ ነው ማለት ነውና ክህደት አለ በነገራችን ላይ ክህደት ሁሌ ክህደት አለ መዝጊያችን አንድ ኢንትረስቲንግ ነገር የተስፋዬ ወልደ ስላሴ ደህንነት አባል የነበረ ከሱ ጋር ይሰራ ነበር አንድ ሰው ላስተዋውቃችሁ ተስፋዬ ወልደ ስላሴ ማያውቀው ሰው አለ ያው ኢህአዴግ ገብቶ ያሰረውና ወዲያው ከእስር ቤት እንደወጣ ነው የሞተው እና የባሻ ገብረ ማርያም ልጅ ኤርትራዊ ነው የባሻ ገብረ ማርያም ልጅ ተክለ ገብረ ማርያም ተክለ አደን ይባላል በኒክ ነው ተክለ አደን 1973 ዓመተ ምህረት ያው በጀባ ያዱ ኻላ ምናምን ይዞት ነበር በታችን አካባቢ እና የሻዕቢያ በዚህ በኩል ጀባ በዚህ በኩል ነበር ተቆጣጥሮ ነበር ሀገሪቱ እና ትንሽ ነበር የሚቆጣጠረው ደርግ ወደ 69 አካባቢ ማለት ነው መጨረሻ ላይ ወደ ሳሐል ሲመታ ስትራቴጂክ ሪትሪት ሲያደርግ የደቀም ሐረ አስተዳዳሪ ነበር ይሄ ሰውዬ ተክለ አደን ተክለ ገብረ ማርያም ደቀም ሐረ ጋቨርነር ነበር እና የ73ኛ የሚባል ብርጌድ ኮሚሳር ነበር ኮሚሳር ማለት ነበር በወቅቱ አስተዳዳሪም ነበር ጠጪ ነው ሴት አሳዳጅ ነው
حزله ግን ኮ يفنقلله حدش تفنقلت كو حزونا بشري يسدله ግን من يسدد زليش مسي تግራይ معراب تግራይ زغبره ጨፍጨፋቱና ታحيزخ نغرك من يسدد زله كلتا سلالفالو يبلك الله نينا سلالف اخ تدغف نسخان ختملس زدل سلالفات تدغف معراب تግራይ ما معت ጨፍጨፊ كو تخايدو حجوني ጨፍጭፉለው سقطيلنا نحنا انت سنيفنا ጨፍጨፉ من قصلي من يسጨፍጭፍ زلو تولادي معراب تግራይ اب كندا زلو كون يخليو حجون اب ماخل ولقايت صغدي زلو تግርኛ تزارابي ود تግራይ ዝኾነ ንخطف زدلي حيلታት አሉ ምክንያቱ አይስርሑ ምን ይሱ بتግርኛ እናተዛረበ بتግርኛ እንዳዋገዐ ከስርሑ ማይخلين ስለዚህ ከጥፉ የሚደል ከነገረካ አማራብ ትግራይ እኮ ኮነሬል ደመቀ ዘውዱ አብዞም ጨፍጫፍ ዝነበረ ተጋሩ ናይ መቅታል አይተሳተፈን ትፈልድሃ ኮነሬል ደመቀ ዘውዱ ብዙሕ ተጋሩ ከም ዝቀተለ ገለ ይዙጋ ሕሶት ይግንት ነው ዓሉስ ተዓፊን ይወርት ሰባይሱ ተዓፊኑ ንኽቀተል ኣብ ሓደ ጋዝ ነበረ ሰብ ተጋሩ ተጨፍጨፍ ምን ማለት ይደይ ነው ኢንተርናሽናል ግን ካፍቶም ሰለስተ በወንጀል በማለት በና ኩናት ወንጀል خصصهم ሰለስተ ሰባት ሓደ ኮነሬል ደመቀ أنا قلنا نقرأ الله بقربة زنقرني سوات سلزلهم تسبب الصوفت ساعات سو نخقتل نخعفن بتعمي أبريس كزنا ورسبي والكايت سجريس نخقتل له جبران اليوم زخون النيتورك ليرو تجارو نايم امتحان مالت نايم حبع أفت النيتورك سو زنا ورسبي السبز كتوقع اليوم أورادي كونريس لزخون على واي سلطانون سلزنا ورق تخصص كله خدم يك أخذ تخصص جن كونريل لما كزود أفت شاف كفتم زلعل إيدنا ورم سوات سيخون النيرو تردي خاني خمش تا ريبورت مالت لا عالم لقرات ريبورت بجينوسايدون من على كتحتو تخيل حنت ريبورت تا امنستي انترناشنال صراحه ريبورت يا سلسته سوات استخاتتلا كفتهم سلسته بچفچف حزبي which is مالت بزحات اكلات تساتفهم يوم عطوقات قال جن بفولي ازيزوم بيلوم مالت صويلو تلعيلو كخصو يخلي امنستي انترناشنال كحاريتا توغيسي يخصو زخنا كفتهم بجينوسايد زحتتو يوم من علوات حزي زغورو ጽቡቕ ነገር ገለ ተሃልዩ ንምንጻሕ ገለ ወይ ንምድፋን ዘይኮነ እንተናዓሰ ግን ከም ኢንቲቲ ተሓታት እዩ ኣና ተሓታትነት ትመጽእ ከለኻ መን እዮም ዘም ሰለስተ ለም ዘለኻ ተጋሩ ኣለው ወዲም ኣብስኻ ኣብዘምናትና ኮነሬል ደበቀ ደርበው ገለ ዝበሃሉ ክልተ ኣምሓሮ ኩሉ ናይ ኣምሓሮ ክልተ ኣምሓሮ ሱ ሳልሳይ ከም ተሓታትነት ኩሉ ክሕተት ልኽእል نمزوالهم زيهم ويانون كنت حتاتي تي بي ال اف مع هو حت كفرسن كچاون زغوره منقسقاسي هو حت بولو كفرس كچاوي لك بغلتشحن عسرتن زيات بحال ترغم زلو درجه انتي سرحه مسترفه نبعلو كيقالع خبل حدشت اجنداتات نفطره ريفورم خكايده زبنا ريفورم اجندا بناي قدم خن كايدي نخيل ناي قدم بناي نومي انا نخيل انت اياتها ناي نومي تاياتها ناي قدم تنقف تبلكا يوم مرسي يقولوا بناي قدم نخيل بقى يبل بتقلوا مالت ناي ود حقاو سبنت كي متصون توجل بدب يزعطوا صريح ولا بسبيبي لا تزراربه ولا خصا ورقه الناس صحف تانا ود افلطو أنا ود بفرط مبلاس كيت متصون إذا حيل زي حدقنيا ناي بهراوي هلونانا حدقنيا حيل مخانو زريئكا هو حد كتفق اندحر تنكسايسو ناي تي بهر ناي هلونا حدقا وانا فصاماي كوينو تسلف المخانو زريئلنا مالتي هو حد تكاني لا يقول كسوات بتقامه يكون هو حد بروجرامي مقالس علاماي حق دمبي سرارحي كم هزبي يكون كم تفلالي حبر ساخفتات يكون كم ولقنا سخيلنا خنريو بفصم زغبانا حيلي ايكونن سلام سلازدلنا وي بلمنا سلام يعقب ايكونن كو سراويتنا بفلاي حيلታት ጸጥታና ናይ ፖሊስ ናይ ምልሻን ጀግና ሰራዊትና ነውን ቀደሙን ለበረሃት ተወጽ ናይ ህዝቡ ድምጺ ናይ ህዝቡ ሕቶ ሒዙ እሞ ሕዝቡ ተመሳሳሊ ኣብ ዝቃልሲ ህዝብ ኣብ ጎኑ ህዝቡ ኮይኑ ናይ ህዝቡ ሕቶታትን ናይ ህዝቡን ድምጺ ክኾን በዘጋጣሚ ጻውዒትና ክነቀርብ ንደሊ እዚ ሸበልበርዚ ብፍላይ
ትግራይ ኩሎም ትካላታ አዕንዩ ትግራይ ናይ ተራ አክቲቪስታት ልገብር ስርዓት ኣብ ትግራይና ናይ ውርደት ስለልኾነ ርክባትና ምስ ህዝቢ ኤርትራ ይኹን ካልኦት ጎረባብት ህዝብታት አምሓራ አገውን ዓፋርን ኣብ ናይ ሓባር ናይ ህዝቢ ረብሓ ማእኸል ልገበረ ክኸውን ይግባእ ድማ ንብል እዚ ናይ ህዝቢ ድሌት ተመሳሳሊ ናይ ህዝቢ ኤርትራን ናይ ህዝቢ ትግራይን ድሌት ኣብ መስከረም ሓደ ኣብ ዛላምበሳ ዝረአናዮ እዩ ኩሉ ብስምዒት ዝተሓዋወሰሉ ኩነታት እዩ እሱ እዩ ትክክለኛ ድሌት ናይ ህዝብታት እዚ ድሌት እዚ ዝርክብ እዚ ዓንዳር ጉጅለ እዚ እንትደሊ ልኽፈት እንትጸልእ ድማ ልዕጾ ክኸውን ኣይግባእን ኣብ መትከል ተመስረተ ረኽቢ ንሕና እውን ከም ህዝቢ ንድግፍ ንጊዜያዊ ምሕዳር ዘዳኽምን ንትግራይ ዓምዲ ዘስእንን ኣካይዳ ግን ፈጺምና ንቃወም ልዕሊ ኩሉ ኣብ ደገ ዝርከብ ዲያስፖራና ዲፕሎማትስ ብፍላይ ድማ ፈታዊ ለውጢ ዝኾነ ሓይሊ ኣብ ጎንና ክስለፍ እናሓተትና ናይ ፌደራል መንግስቲ እውን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ውፅኢት ናይ ፕሪቶሪያ ምዃኑ ርዱእ ብምግባር እዚ ክጥንክርን ብፍላይ ድማ እዚ ዓንዳሪ ጉጅለ እዚ ከም ድላይ ልንቀሳቀሰላን ልዕንድረላን ትግራይን ህዝብን ከይህሉ ብትኹረት ክከታተልን ኣብ መፍትሒታቱ ድማ ሕግን ስርዓትን መሰረት ገይሩ ክቐርብን ክድግፍን በዚ ኣጋጣሚ እዚ ንፅውዕ ውድብና ህወሓት በዚ ዓንዳሪ ጉጅለ እዚ ህልውና ክትስእን ኮይናላ እዚ ዓንዳሪ ጉጅለ እዚ ሕግን ስርዓትን በቲኹ ኣብ ፕሪቶሪያ ዝነበረ ስምምዕነት እውን ናብ ጎን ገዲፉ እቲ ንነዊሕ ግዜ መስዋዕትነት እናተኸፈለሉ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ጥራሕ እንተይኮነስ ኣብ ኢትዮጵያ እውን ዓብይ ታሪክ ዘለዎ ውድብ ህወሓት ብሰንኪ እዚ